پيلو جوڙو اڄ ڏاڍو مون کي وڻي ٿو. هر ڪو ٿو ڏسئي متان نظر لڳئي ايڏو پاڻ کي سهڻا نه ٺاهه. پاڻ کي سهڻا نه ٺاهه. ڪارو ڌاڳو پاء ڪارو ڌاڳو پاء. تم ٽڪ ٽوڪ پي ويڊيوز ڪيون نهين بناتي. بس ادا گلو به وائرل ولو به وائرل شفو به وائرل اسان ڄمي ڦاٿاسين ويڊيو وائرل ئي نٿا ٿين. ادا ايڏو خوش ڇو ٿو ٿئين ڪا شادي وادي آ يا. ادا مانجي رات مينهن ڪڍي آ هاڻي چور گهر مون تڏي ٿو جهمر کيڏان. اڙي پوء ته هيء ڏک جي ڳالهه آ هن ۾ خوشي جي ڪهڙي ڳالهه آ. مينهن ڪاهي ويا چور ته خير آ مان کير ته ڏوهي وتومانس نه. ماسات اسان جي سنڌي زائفن ۾ به عجيب هڪڙي خاصيت ٿي. اهو ڪيئن ماسات؟ سڄو ڏينهن ماڻهن جي گلا ڪري ست پيڙهيون انهن جون وٺ سٽ ڪري ڪري آخر ۾ چوندئي اڙي ادي باهه لڳي نه اسان جو ڇا وڃي.